سروزیر بلوچستان میر سرفراز بگٹی ءَ گوشتگ، صوبہ ءِ محکمہ جان سلامتی ءَ موثر گامگیج زورگ بوتگ۔ کانٹریکٹ بنا کساس 3000 ڈاکٹر بھرتی کنگ بیتگ اَنت، جبکہ تیوگیں صوبہ ءِ 164 بیسک ہیلتھ یونٹ بحال کنگ بیتگ اَنت۔ جیکب آباد ضلع انتظامیہ ءِ نیمگ ءَ تجاوزات ءِ ہلاپ آپریشن، دکانداراں زہرشانی درشان کتگ۔ دکاندارانی گوشگ اِنت، ابید نوٹس آپریشن ءَ مارا لکھاں کلدار ءِ تاوان بیتگ۔ زہرشانی کنوکاں پیر بخاری چوک ءِ سرا ٹائر مان داشتگ، دگ بند کتگ ءُ نندانک جتگ۔ انتظامیہ ءِ ہلاپ نعرہ جتگ۔ گل پلازہ ویل ءَ پد سرچ اینڈ ریکوری آپریشن ہژدمی روچی کہ برجاہ اِنت، بلے تنیگتا آپریشن سرجم نہ بیتگ۔ افسوسناک ویل ءَ تنیگتا 71 مردم بیران، آہاں چہ 22 ءِ پجار کنگ بوتگ، چوشکہ 77 مردم تنیگتا گار اَنت۔ ایم کیو ایم پاکستان ءِ راہشون ڈاکٹر فاروق ستار ءَ گوشتگ، سندھ ءِ سروزیر جستانی پسو دیگ ءِ جاہ ءَ مہلوک ءَ گمراہ کنگ ءَ اِنت۔ سانحہ گل پلازہ ءَ سنگین نوعیت ءِ جست چست بوگ ءَ اَنت، بلے جستانی پسو دیگ نہ بیگ ءَ اِنت۔ پریس کانفرنس ءَ تران کنان ءَ سندھ ءِ سروزیر ءَ گوشتگ کہ 20 ءَ بگر داں 22 کلاک ءَ پد ویل ءِ جاہ ءَ سر بیتگ اَنت۔ سروزیر پنجاب مریم نواز ءَ تیوگیں صوبہ ءِ لین ءِ لونجانی تارانی سبب ءَ شارٹ سرکٹ کرنٹ لگگ، آس لگگ ءِ ویلاں مہلوک ءَ محفوظ کنگ ءِ واستہ عملی گامگیج زیرگ بندات کتگ۔ ماسٹر پلان ءِ اولی مرحلہ ءَ لونجانی تار شر کنگ باں۔ سروزیر ءَ گوشتگ، لین ءِ تارانی زمین ءِ چیرا کل کنگ ءِ نیام ءَ لین ءِ سپلائی یقینی جوڑ کنگ بہ بیت۔ I am ایف ءِ منیجنگ ڈائریکٹر کرسٹالینا جارجیوا مزن وزیر شہباز شریف ءِ چیردستی ءَ حکومت ءِ معاشی اصلاحات ءِ متعارف بیت۔ ڈیوس ءَ میان استمانی اقتصادی فورم ءِ نیام ءَ وتی ہیالانی درشانی کنان ءَ کرسٹالینا جارجیوا ءَ گوشتگ، مزن وزیر پاکستان ءِ مثبت دیمروی ءِ واستہ سنجیدہ اِنت۔ شہر ءَ منشیات ترسیل ءِ مزنیں کوشست بے سوب جوڑ کنگ بوتگ کہ ماڑی موسکو چوکی پولیس ءَ چیریں ہال ءِ سرا کاروائی کنان ءَ مسافر بس ءَ چہ 20 کلو گیش چرس برآمد کتگ۔ پولیس ءِ ردا لکھاں کلدار مالیت ءِ منشیات فروٹ کین ءِ تہا چیر دیان ءَ منتقل کنگ بوہگی بیتگ اَنت۔ ترندیں برفباری ءِ سبب ءَ ضلع کرم ءِ جاور اثرمند اَنت، چرشی ءِ سبب ءَ پاک فوج ءَ ہندی آبادی ءِ کمک بحالی ءِ واستہ ریلیف آپریشن بندات کتگ۔ سیکیورٹی فورسز ءَ مزنیں کچ ءِ مشینری کارمرز کتگ۔ بنجاہی وزیر احسن اقبال ءَ گوشتگ، غزہ ءِ امن بورڈ ءِ شمولیت فلسطینیانی سرا برجاہ اسرائیلی مظالم دارگ ءِ واستہ پارلیمنٹ ءِ مشترکہ دیوان، حکومت ءَ غزہ امن بورڈ ءِ شمولیت ءِ دفاع کتگ۔ تربت، گوادر، کوئٹہ ءَ ہمگرنچ کنوکیں سی پیک شاہراہ ءِ کنارے ءَ واقع دمگ جسک ءِ غیر قانونی تعمیرات ءُ تجاوزات ءِ ہلاپ ضلعی انتظامیہ ءَ کاروائی کتگ۔ کاروائی ءِ نیام ءَ مزنیں مشینری ءِ وسیلہ ءَ دگ ءِ کش گورا جوڑ بوتگیں در قانونی تجاویز دیر کنگ بیتگ اَنت۔ میان استمانی یوم تعلیم ءِ موہ ءَ صدر مملکت آصف علی زرداری ءَ وتی کلوہ ءَ گوشتگ، ورنا وانگ ءُ زانگ ءِ مشترکہ تشکیل ءَ کلیدی کرد ادا کنگ ءَ اَنت۔ پاکستان باندات ہم ہمے ورناہاں گوں ہمگرنچ اِنت۔ کراچی ءِ دمگ لانٹی فیوچر موڑ الجنت ہوٹل ءِ نزیک ٹریلر ءِ ٹکر ءَ چہ موٹر سائیکل سوار دو ورنا بیران، یکے ٹپی، لاش ہژدری کاروائی ءِ واستہ جناح اسپتال ءَ سر کنگ بیتگ۔ ڈیرہ اسماعیل خان قریشی موڑ ءِ نزیک امن کمیٹی ءِ باسک نور عالم محسود ءِ لوگ ءِ سرا وت کش ارش کنگ بوتگ۔ ڈسٹرکٹ پولیس آفیسر ءِ ردا وت کش ارش ءَ بیران بیوکیں مردمانی کچ شش ءَ سر بوتگ۔ شکار پور ءِ شہید ایس ایچ او خمیسو بروہی ءِ کوش ءِ مقدمہ تھانہ لکی غلام شاہ ءِ سرکار مدیت ءَ درج کنگ بوتگ۔ پولیس ءِ ردا مقدمہ ءَ تیوگیں وڑا 18 ملزمان ءَ نامزد کنگ بیتگ۔ محکمہ موسمیات ءِ ردا ملک ءِ جتائیں بہر ءَ یک نوکیں مغربی گواتانی گمانی، آئی ءِ سبب ءَ 25 ءَ بگر 27 جنوری ءِ نیام ءَ ہور ءُ بالائی دمگاں برفباری ءِ گمانی۔ محکمہ موسمیات ءِ ردا کوئٹہ، زیارت، کلات، چمن، قلعہ عبداللہ، قلعہ سیف اللہ ءَ ترندیں سارتی برجاہیں۔ کراچی ءَ ہم سارتی ءِ زور گیش بوتگ، درجہ حرارت ءَ نمایاں کمی ریکارڈ بیتگ۔ محکمہ موسمیات ءِ ردا کراچی ءَ کم از کم درجہ حرارت 8.5 ڈگری سینٹی گریڈ ریکارڈ بوتگ۔